بالجزء الثاني من المحاضرة راح نعرف techniques in root canal preparation. There are many techniques used in root canal preparation, like أول شيء عندنا standardized preparation. Techniques الثانية نسميها flare preparation أو step back. Okay. Standardized preparation. Objective of this preparation is to prepare the canal to a uniform size using successfully large instruments to the working length. This technique uses reaming action and producing a canal or taper that resembles the tapering of the instruments. The instruments should engage on the apical and middle and coronal buds at the same time, but we are rare see the, such a canal because it's elongated bucolingually. هنا بهاي الحالة راح نكبر الكنال أو نعرض الكنال للأبيكال بارت لحد الوركينج لينث مالتنا لحد ما نوصل بحيث الفايل يصير بي تاتش وكل الوولز مال الكنال من الابيكال بارت لحد الكورونال بارت. طبعا بهيج حالة صعب ان نحصل هيج لحد ما نوصل سايز كبير، مثلا عندك خلينا نقول ابر سنترال سايزر الابيكال فورم مالته السايز مالته خلينا نقول يعني سايز مال الفورامين من توصل مثلا فايل 35 ممكن يصير لك كلير، بس الكورونال بارت والميدل بارت بالسايز 35 ما راح يصير للتاتش ويا كل الوولز، فصعب نحقق هاي العملية. وبالطبيعة الكنالز تصير وايد بوكولينجولي، فصعب ان نحصل ستاندرايز تكنيك بهاي الحاله، بس لازم نعرفها شنو ستاندرايز تكنيك. Creation of true standardized taper preparation is difficult in ideal situation and impossible in curved canal. This preparation is indicated for silver cone obturation but may be also employed for gutta. هنا عندنا الفايل اللي بدينا بيه، شوفوا هنا أنا بالصورة الثانية ما صار له التاتش ويا الوولز، فشحتاج كبر الفايل. من كبر الفايل لازم نوصل لنفس الوركينج لينث اللي وصلنا له بالفايل الأول، فش راح يعرض أيضا الوولات ويعرض الأبيكال بارت. عرفنا احنا إذا تعرض الأبيكال بارت راح يصير لك كومبليكيشن، ممكن يصير عندك ترانسبورتيشن، لازم عندك فايل ب الاستيستي عالية، يعني خلينا نقول فلكسبل مور فلكسبل على مود يقدر يوصل لابيكال بارت ويعرضها بدون ما يسوي ترانسبورتيشن، فما ممكن يعني بسهولة نحقق الستاندرايز تكنيك. Procedure طبعا لازم نعرف البروسيجر مالته. Reaming action is used in straight canal. This procedure is as follows. Reaming action يعني rotation motion movement. Rotation motion. The canal should be flushed with ergot solution. قبل لا تبلش لازم تغسل الكنال بالergot solution. We start for flexible for example with size نمبر 10 by reaming action until the instrument is very loose. تبلش بسايز 10 لحد ما يصير loose فد مرة، بعدين تجي تغسل الكنال مرة ثانية بالإنرجن سوليوشن، الدورة تبلش بسايز 15 لحد ما يصير لوزن بالكنال، بعدين نسوي irrigation then switch to size 20 and do reaming action until the instrument is loosened then irrigation.
We switch to 25 do remaking action until the instrument is loosened. طبعا اذا كان الفايل 25 يطلع ورا ما طلع الفايل من الكنال شوف الفلوس مالتها كلها بها دنتين دبريز وكلير دنتين دبريز معناته توقف اذا لا يعني من الابيكال بارت يعني من الطرف مال الفايل لحد نهاية الفلوس مالتها لازم كلها بها دبريز اذا كلها بها دبريز معناته توقف بس اذا لا لا ترجع تكبر السايز مالتك لحد ما تتأكد انه طلع الكلير دنتين على كل الفلوتس مال الفايل. We do this procedure until the white clean dentin shaving are removing from the canal and now the canal is ready for obturation. راح نرجع على الفليرنج تكنيك for step back preparation. Objective is to keep the preparation as small as possible as impractical medically with an increasing taper coronally throughout the canal. هنا راح نحاول نحافظ على الابيكال بارت as small as possible بعدين نكبر coronally. The final result is preparation with small apical enlargement and making marking taper from apical to coronal. The wide less flexible instruments are avoided in the preparation of the apical portion of the canal to preserve the original shape of the canal. Filling with gutta percha is made easier because more room space will be available for spreader and plugger to penetrate more apically to get maximum condensation. هنا التكنيك مالتنا راح نحاول نحافظ على الابيكال بارت as small as possible. يعني جيت اشتغلت مثلا احنا عادة نبلش 6 8 10 فايلات 6 8 10 نوصل 15 20 بال 20 اذا لقيت الابيكال بارت مال الفايل بيها كلير دنتين نظفت عندك وبيها كلير دنتين راح تتوقف عن ال 20 ايش ترجع تزود 25 بس ال 25 تنقص من الوركينج ليث 1 مليمتر راح يوصل لنا لي هنا أنا. الفايل 25 بس ما وصل فول وركينج ليث اوكي نقصنا 1 مليمتر دورنا نرجع نكبر 30 نقص من عدة 2 مليمتر 35 نقص من عدة 3 مليمتر راح تقول انت ما راح تسوي شيفينج للكنال بال 25 وبال 30 وبال 35 ممكن هاي الدنتين شيبس تندفع ابيكالي نقول عليها شو نسوي نسويها ريكابتشوليت نجي مستخدمنا 25 ونقصنا من عندها 1 ملم وسوينا استرمنتيشن نجي نجيب ال 20 وندخله بداخل الكنال لحد ما نوصل للابيكال بارت لحد ما وصلنا الفول ووكينج ليف مالتنا اللي ما ناقصنا عندها 1 ملم دور رجعنا كبرنا الثلاثين ورا الثلاثين نرجع همية مرة ثانية ندخل العشرين نسميها نحافظ على البيتنسي مال الكنال طول الكنال اوكي نسميها بيتنسي او نقول عليها نسميها هاي العملية اللي نرجع الفايل اللي نظفنا به الابيكال بارت نرجع نسوي به ريكابتشوليت العملية نسميها ريكابتشوليتنج of the working length تكنيكس مالتها تقريبا شرحته بشكل بسيط set the rubber stopper on the file size 10 through 80 at the correct working length flood the bulb chamber with irrigation solution يعني سوي irrigation للbulb chamber والكنال ايضا place the largest file that penetrates to establish working length and snag in the canal يعني بطريقة أبسط قلنا نبلش 6 8 10 15 20 20 مثلا وصلنا بها للأبيكال بارت اوكي راح ننظف الأبيكال بارت طلع لنا
كلير دنتين. اوكي نتوقف عن الابيكال بارت. الدور نكبر ونقص 1 مليم. يوزينج فايلنج موشن working the instruments against the canal wall until it's become loosened, then irrigate the canal. طبعا بين فايل وفايل سو irrigation. Place large file in the canal to establish working length and file. Next use large file and file until we get wide dentine. The instrument is called. طبعا هاي الانسترومنت اللي قدرنا نربط فيها الابيكال بارت بالworking length الصحيح مالتنا وتوقفنا عنها نسميها الماستر ابيكال فايل. يعني بلشنا قلنا 6 8 10 15 بلشنا الدور 20 ما طلع لنا كلير دنتين 25 على الوركينج لينث مالتنا 25 وصلنا للوركينج لينث ما طلع لنا كلير دنتين 30 وصلنا للوركينج لينث مالتنا الحقيقي وهم ما طلع لنا كلير بال 35 قول طلع لنا كلير دنتين بالفلوس مال الفايل. هذا الفايل اللي طلع لنا بكلير دنتين نسميها ماستر ابيكال فايل. اللي ضبطنا بالوركينج لينث وبنفس الوقت طلع لنا كلير دنتين نسميها ماستر ابيكال فايل. سوينا بي بريبريشن لابيكال بارت. Then use large file one size larger than ابيكال فايل. اشرنا يمنا ماستر ابيكال فايل سايز 35. نجي نكبر ناخذ فايل رقم 40 بس شو نسوي؟ نقص من عنده 1 ملي من الوركينج لينث مو نقص الفايل ننقص من عنده 1 ملي من الوركينج لينث اللي وصل له الماستر ابيكال فايل. سوينا بي بربريشن للكنال بعدين نرجع نستخدم الماستر ابيكال فايل لحد ما يوصل للوركينج لينث مثلا نظفنا بال40 وخلصنا من عنده ارجع ال35 مره ثانيه لحد ما اوصل للوركينج لينث فل اوركينج لينث مالتي. الدورة ممكن أكبر بعد أكثر أخذ ال 45 أنقص من عدد 2 فايل 2 مليم وأنظف فيها الكنال ورا ما خلصنا من ال 45 أرجع بال 35 أهم يعني لحد ما أصل للوركينج لينث. خاف أكو عندنا دنتين شيبس ممكن تندفع بالأبيكال بارت فهاي الماستر أبيكال فايت راح يحافظ لنا على البيتنسي مال الكنال نسميها ريكابتشوريشن. نيكست يوز لارج فايل ونقص معدة 3 مليم. Flaring procedure is continuous by the use of gates drills, gates gliding drills until the canal totally cleaned and flaring present. Difference between flaring and cinderized technique. We can use flaring technique in curved canal. I cannot use the cinderized technique in the بالكيرف كانال راح يكون نقدر نستخدم الفليرنج تكنيك بس بالستاندرايز لا ما نقدر. ستاندرايز تكنيك is indicated for silver cone obturation and may be employed for guttabaker while flaring technique the following material is guttabaker. بالستاندرايز تكنيك نقدر نستخدم السيلفر كون ونقدر نستخدم guttabaker بس بالفليرنج تكنيك لا ما نقدر نستخدم السيلفر كون بس الguttabaker. Objective of ستاندرايز تكنيك is to prepare the canal to a uniform size using successfully large file instrument to working length. While objective of flaring technique is to keep the apical preparation as small as possible with increasing the taper throughout the canal. We need recapturation in flaring technique to check the patency of the canal. While centralized technique, we do not need recapturating. The final preparation will have the same shape of the tapering instruments we use in the standardizing while the final shape of the canal will be flared narrow-apically and wide coronally barred in the flaring technique. In flaring technique, in each switching from size to next, we subtract 1 mm while this is absent in standardized technique. اكو ايرور صاير عندنا بالروت كانال بربريشن. اول وحده نسميها الاوفر انسترومنتيشن يعني باسج اوف فايلز او فايل ثرو ذا ابيكال فورامن. ذا ابيكال كونستراكشن هير هاز بين فايوليتد اند انجري تو ذا ابيكال اريا والاخر نسميها اوفر انسترومنتيشن. حاول ما نعبر ما نخلي الفايل يعبر بالابيكال فورامن او الابيكال كونستراكشن.
Under instrumentation file do not reach the correct working length. يعني ما راح وصل عندك للفول working length. Part of the canal remain unprepared and full of bacteria and debris which lead to infection and inflammation. إذا ما قدرت توصل للفول working length مالتك راح يبقى عندك debris بكتيريا وممكن تشو بل تشو راح يسوي لك ري انفلاميشن بالتوث. ليج فورميشن اند بيرفوريشن. ليج ديفاين از artificially created irregularities in the lateral wall of the canal as a result of using uncurved instrument in the curved canal with excessive pressure. إذا سلطت برشر عالية بالأبيكال بارت على الفايل ممكن راح يسوي لنا كليج، يعني راح يسوي irregularity بالأبيكال بارت نسميها ليج فورميشن أو بيرفريشن ممكن يعبر. Failure to debride all the canal. Sometimes canal may not be located and therefore not debride. Separated instrument of the file or reamer is fractured and locked in the canal. We try to remove it by bypass it. هنا عندنا هاي كنال الوركينج لك مالتنا. إذا عبر الفايل للأبيكال كونستراكشن راح نسميها اوفر انسترومنتيشن. إذا ما عبر عندنا الفايل وبقى هنا اكو ماني اريا انبربرد نسميها اندر انسترومنتيشن. هنا إذا الفايل استخدمته بقوة راح يسوي لنا ريجولاريتي بالأبيكال اريا أو بالكنال نسميها ليج فورميشن وراح تفقد الباسج مالتك للأبيكال فورامين. إذا زاد الضغط راح يسوي لنا ترانسبورتيشن. زيادة الضغط أصلا راح يزود لنا الأريا مال الأبيكال كونستراكشن نسميها violated canal. The cause of fracture of instruments are طبعا ليش عندك instrument fracture أو file fracture متستخدمه small access opening. إذا كان access opening مالتك صغير use non-flexible instruments with extreme pressure. Screening instrument size إذا عبرت السايزات مال الفايلات يعني مثلا استخدمت 20-25 عبرت 35 ورحت ل 40 ممكن يصير عندك fracture بال 40. يعني يصير عندك نسميها سايكل فتيج. سايكليك فتيك يصير عندنا بالفايل مع الفايل مصطلح بينجا فتيك انسترومنتين نسميها سايكليك فتيك بالفايل ممكن يصير عندنا فراكشر فايل بسبب هاي الاسباب.